بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ اولاً شمارا رمضان مبارک بیت، اللہ سبحانہ تعالی نیک ماہ ہمے شما دعانی واسطہ مغفرت ذریعہ بن انشاءاللہ تعالی۔ مئے دیوان موجود ہیں شیخ مولانا عبدالغنی زامرانی صاحب۔ چونکہ لہتیں براتانی دو ماہ توکا مئے پروگرام کمو ریکارڈنگ نہ بوتا، دو ماہ توکا مئے غیر موجودگی واجہ بھی موجود نہ بوتا۔ تو ہر مردمے ساری کوہنیں سوال کہ واٹس ایپا راہ داتگاں، بس صرف کمو تکلیف بکن، مارا یادیانی بکن تاکہ آئی کوان کوان سوال راہ داتگاں۔ پرچہ مئے کرا سک باز سوال ساری پینڈنگ ہیں۔ ہما برات گواراں کہ سوال راہ داتگاں، آ صرف یک کسانیں میسجے بدیاں یا کہ سوال ریپیٹلی پدا مئے کرا راہ بدیاں تاکہ ما یادا بن جست کناں واجہ را۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش ہے، برابر ہے؟ اللہ ءِ فضل و کرم ہے، الحمدللہ۔ واجہ چونکہ ماہ رمضان ہے، تو مئے مرچی خاص طور پر سوال کہ ہرچی استن رمضان، ہرچی کہ مسائل استن، آئی فضیلت استن، ہماؤنی بارے ہیں۔ تو اولی سوال واجہ یہ وڑیں کہ اللہ سبحانہ تعالی فرمائنی کہ رمضان صرف منی واسطہ یا کہ اشی اجراں صرف من مخصوص من دئینی۔ تو اللہ سبحانہ تعالی اے گپے جو استیں مقصد چی، پرچہ کہ باقی بھی فرضاں مگندہ اسلام پنچ ارکان۔ تو ایشی کمو واضح کن واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ أما بعد۔ جی محترم، اول ما وتی سامعیناں رمضان المبارک ءِ بابرکتیں ماہ ءِ مبارک بادی ءَ دیں کہ عظیمیں ماہ اللہ رب العالمین ءَ مارا شمارا نصیب ءَ کتا۔ یک عظیمیں ماہے کہ اے ماہ اللہ ءِ راضی کنگ ءِ ماہ ایں۔ جی۔ اور اے ماہ وتارا چہ گناہاں بچارینگ ءِ ماہ ایں۔ جی۔ کہ ماہ ءِ توکا ما یک ٹریننگ ءَ ایں اللہ رب العالمین طرفا۔ ہر آ کارے کہ اللہ فرما حلال کتا، رمضان ءِ روچانی توکا اللہ مارا آ کار منع فرمائینتا، جی۔ تاکہ مئے توکا یک ہمتے ٹریننگ پیدا بی، ہما چیز کہ حرام آ، ما آہاں مکنیں۔ جی۔ رمضان مبارک ءِ ماہ ءِ توکا تو آ حرام آ مکمل بائیکاٹ کنگی، انچو کہ ما حلال آ وتارا روکتا، جی۔ تو حرام من باب الاولی مکمل بائیکاٹ کنگی۔ آ مردمے کہ چہ حرام ءَ وتارا روکت نہ کن، گڑا معلوم بی کہ آئی روچگ آئی ءَ فائدہ دیگا نہ ایں۔ جی۔ تو آئی روچگ گڑا آئی ءَ چہ جہنم ءَ ہم نہ بچارینی، انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں کہ الصیام جنۃ، روچگ یک ڈالے، یک بندے، جی۔ آ ترا جہنم ءَ روگا نیلی۔ جی۔ ہما شرطے کہ تئی روچگ ءِ تمامیں ہما مقصد کہ اللہ ءَ ایر کتا لعلکم تتقون، تاکہ شما پہریزگار ببے۔ جی۔ اور آ روچگ کہ آ پہریزگاری تئی توکا پیداگ نہ کن، تو چہ گناہاں پہریز کنگا نہ ئے، تو آ روچگ تئی واسطہ ڈالی نہ بیا، ہشکیں شودی و تنگی۔ جی۔ تو کائیں شمئے سوال طرفا۔ جی۔ کہ اللہ تعالی فرمائنی کہ کل عمل ابن آدم له الا الصیام۔ ہر عمل ابن آدم ءِ کہ ابن آدم آ سرا چیز عمل کن، مثلاً نماز ایں، صدقہ ایں، خیرات ایں، حج ایں۔ اللہ تعالی فرمائنی ہر یک عملی ءِ نیکی ءِ ما مز ایر کتا، 10ا بگر تاں 700ا۔ جی۔ چہ 10ا بگر تاں 700ا ہر عمل ءِ مز منی اللہ ابن آدم ایر کتا، الا الصیام، مگر روچگ ءِ کہ آ روچگ منی واسطہ ایں اور آئی جزایا منی خدا چہ وتی طرفا وت دیاں۔ جی۔ پرچہ کہ اے دگہ عملانی توکا ریا ہم پیدا بوت کت کن۔ جی۔ سمجھے نا؟ مردم مسجدا رو نماز وانی تاکہ مردم منا بگندا من نمازی آں، حج کن تا مردم منا بگندا من حاجی آں۔ جی۔ اور ہمے وڑا صدقہ و خیرات کن تا مردم منا بگشاں کہ چونیں سخی، جہاد کن تا مردم منا بگشاں چونیں بہادرے۔ جی۔ اگر آ اخلاص ہے تو اللہ تعالی آئی اخلاص مطابقا 10ا بگر تا 700ا آئی اجر بڑھائینتگا۔ جی۔ بلے اللہ فرمانی روچگ ہما عبادت ایں کہ آ خاص منی واسطہ ایں کہ آ مردم تنے تنہا ایں، آئی شراب ورگ بزاں، شراب ادا مطلب اے نہ کہ خمر، شراب، جی۔ سمجھے نا؟ شراب ادا عربی زبان ما استعمال کو، یعنی آ نوشگ، آپ ورگ، جی۔ نان ورگ، سمجھے نا؟ وتی جائزیں نکاح جنیں آدم کرا نہ روگ، سمجھے نا؟ اے درستاں منی خاطرا یلہ دیگا ایں۔ جی۔ حالانکہ اگر تنہائی آ اے چیزاں بکن کت کن کس آئی ءَ گندگا نہ ایں، بلے بے شک۔ تنہا ایں، کس نے اور آئی چیزاں وتارا روکتا کہ آئی یدع، سمجھے نا، یلہ داتا منی واسطہ، وتی خوراک، وتی نوشگ، وتی تمام خواہشات کنٹرول کتگا پہ منی خاطرا، تو گڑا آئی جزایا منی اللہ چہ وتی طرفا وت دیاں کہ آ چنچکیں۔ پمشا اللہ روچگ وتی طرفا نسبت کتا کہ اشی توکا ریا بوت کت نہ کن۔ چلو ما مردمان دیما وترا پیش دار روچگاں، بلے ایوکا ما آپ ورگا من کس گندگا نہ ایں، ایوکا من دگہ خرابیں کار کنگا من کس گندگا نہ ایں، مردمان دیما وترا روچگ کتا۔ روچگ ہما چیزیں کہ آئی توکا ریا بوت کت نہ کن، پرچا کہ تو تنے تنہا ئے و انگا و ترا داشتا، ترا کس گندگا نہ انت، تو ترا داشتا، کس نے تئی لوگ توکا تو ایوک ئے، آپ ایراں سردیں پریجا، پھل فروٹ ایراں، کٹگ ایراں وغیرہ ایراں، بلے تو ورگا نہ ئے۔ خواہشات وتی کنٹرول کتگاں خالص اللہ رضا واسطہ۔ تو اللہ فرمانی، اے روچگ خالص منی واسطہ ایں اور اشی جزایا منی خدا چی وتی طرفا وت دیاں۔ آئی سمجھنا کہ اللہ چنچو داں آئے وتی طرف نسبت کتا تو آئی یک بلاہیں اجرے۔ اور انچو اللہ تعالی نبی فرمائیں کہ سیاہ روچگ ءِ دارگ ءِ، روزاردار ءِ دف ءِ بو کہ آئی چہ معدہ ءِ خالی وجہ آئی دف ءِ بو ءِ درکے، اللہ کرا اے بو چہ مسک و عنبر ءَ چہ ہم ہما دیمتریں، پرچہ کہ آئی ءَ اللہ ءِ خاطر ءَ وتی روچگ داشتا۔ تو قیامت ءِ روچا آئی دف چو عنبر و مسک وڑا آئی ءَ چہ بو درکے، سمجھے نا؟ اور ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ صیام یک جنّے، یک ڈالے، یعنی ترا جہنم ءِ آسا روکی، یک قرآن، یک صیام روچگ، سمجھے نا؟ صیام گوشی کہ اللہ اشی تئی خاطرا وتی خوراک، وتی خواہش درو یلہ داتگاں، منکرات و گناہ تئی خاطرا رمضان یلہ داتگاں، منی سفارشا قبول بکن، اللہ روچگ سفارشا قبول بکن۔ ہمیں وڑا قرآن ہوں گوشی کہ اللہ رمضان شپا من شیا وابا نیشتا، شپوریں شپا منا تلاوت کتگ ونتا، منی سفارشا قبول بکن، شیا جہنما چہ بچاریں، اللہ تعالی اے سفارشا قبول کن۔ تو روچگ خالص اللہ واسطہ ایں، تو آئی جزایا اللہ تعالی چو طرفا وت۔